علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ ایں ٹائم میں اپݨے وسبے دے چنڳے سڄݨ جناب اکمل حسین اکمل دے کٹھے اپݨی تھکان، اپݨی مُنجھاری، اپݨے ذہنی کوفت کوں ہٹاوݨ واسطے اساں ایں ٹائم زیرو والی پل کوں رکھ تے آف 13 والی پل تئیں موٹر سائیکل تے سفر کریندے پئے ہیں۔ اور ایندے درمیان دا کجھ علاقہ جیڑھا ساݙی اے نہر دی پٹی دا علاقہ ݙکھیندے پئے ہیں۔ سڄݨو، اے ݙیکھسو اور انجوائے کریسو۔ یوٹیوب چینل تے لڳے ویسو، اختر عبرت لکھسو چا، سبسکرائب کریسو، چٹی لی کھڑکاوݨ نہ بھلسو یارو۔ اور ساݙی ویڈیو کوں زیادہ سے زیادہ شیئر وی کریسو، لائک we کریسو، کمنٹس وی کریسو، سب فیڈ بیک ݙتا کرو تاکہ ساݙی محنت دا سڄݨیں کولوں کوئی چنڳا ثمر ملدا رہے ونڄے۔ سڄݨو، بالکل ہی اے زیرو والی پل دے قریب دا علاقہ ہے، جیندے وچ تساں ݙیکھ سڳدو، اے چک دداڑا ہے، اے وݙی نہر ݙیکھو تساں، اے سامݨے ساݙے موجود ہے۔ اے ساݙی آہر کوں تساں اپݨے نگاہیں دے وچ کیویں کریندو، اے ݙیکھسو چا، سارے سڄݨیں دی مہربانی ہوسی اور رنگ بھریسو ایں محفل کوں۔ بالکل ہی ساݙی آہر کوں سوہݨا بݨاوݨ واسطے تساں ساݙے نال ٻانہہ ٻیلی تھیسو تے تہاݙیاں محبتاں ہوسن، کمال شفقت ہوسی۔ ایویں نا سئیں؟ ہاں۔ نہ، نہ، قادر بخش نہ ہا۔ او آہدا میں 7 مݨ 21 کلو دی مچھی پکڑی ہئی تھو، وݙی۔ اوندا ناں تاں میکوں وسریا کھڑے، منجھ دیاں شکلاں ݙیندی وے۔ 7 مݨ 21 کلو دی منجھ دیاں شکلاں ݙیندی ہے تاں۔ ݙاݙا دیناݨ نہ ہوندا، ݙاݙا دیناݨ۔ ݙاݙا دیناݨ، ایہو اپݨے نانے پلے والا بھرا۔ ہاں، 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 ہاں۔ اے ݙسیندا ہا، میں اتھاں 22 مݨ دی نانگ مچھی کڈھی ہے۔ ہوسی، ہوسی، ہوسی۔ ہوسی، ہوسی۔ اے چاچا کوڑا نہ ہا وی فتلے والا پیو۔ ہاں، او جیڑھا، اے نبو دا ابا۔ نبو والا ابا۔ اے ݙسیندا ہی نہر دے وچوں اساں کمی پکڑی ہئی۔ اچھا، اوندے ہوں زمانے چھی ڄنگھاں ہانی، ݙو ڳچاں ہانی، ݙو پچھاں ہانی۔ او زمانے چنڳے ہن۔ او کھرے زمانے ہن، اڳے شئیں کھریاں ہوندیاں ہن۔ ہݨ چائنا ݙو نمبر شے بݨاوݨ پو ڳئے، پتہ نہیں کوئی سمجھ نہیں کیا بݨسی۔ ہݨ ایمان مضبوط ہن لوکیں دے۔ ایمان مضبوط ہن۔ ہکی ݙوئی تے ونڈ ونڈ تے کھاندے ہن ادا۔ ہاں دا، بالکل۔ کہیں دے گھر 2 مݨ جو لاتھا ہوئے، کلو کہیں کوں نہ ݙیندے ہن۔ وݙا کھرا ویلا ہوندا ہا وی ادا۔ حق تے سچ الیندے ہن اوں ویلے۔ بالکل سارے ڳالھ۔ اڄ کل تاں تماشا لڳا کھڑے سئیں۔ ٹھیک ہے نا صاحب؟ بالکل۔